Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Euh, je voudrais vous expliquer, suite à la demande de Monsieur Salahdin et à la demande des étudiants de l'ensemble 1 et 2, 3, module de technique de banque et de crédit, d'expliquer la méthode que j'ai présentée la semaine dernière dans le tableau, comment utiliser la calculatrice pour résoudre l'équation et trouver I. Tout d'abord, on pose l'équation, كيف كتشوفوا فهي 98 770 c'est égal, tan, jusqu'à la dernière année où on sera obligé d'ajouter le montant de l'emprunt qui est 100 000, parce que c'est un emprunt infini. Donc, ben ما غنديرو هادي غادي نسيزيوها في la calculatrice. Donc, غادي أول حاجة on va allumer la calculatrice. Euh, on va allumer la calculatrice, غادي نستعملو غادي appuyer على touche mode كاينين عاطينك 3 modes genre camp, stat et table. On va mettre table et on va saisir l'équation. كتخرج لك هادي f de x من بعد صافي كتسيزي l'équation. من بعد صافي كتسيزي l'équation كدير 3760 sur 1 plus x à la puissance 0,61. Donc après avoir saisi l'équation هانتوما كيف كتشوفوا اللي الا بغيتي دير x كدير الفا والقوس اللي ديال اليمين كدير tu appuies sur alpha وهاد لا توش هادي pour obtenir هاديك x ماشي هاديك x باسكو هاديك هي اللي علاش كنقلبو. دونك من بعد كتابوي على ايغال كيقولك ستارت هنا كتبين لك واحد انت غدير 0.01. علاش غادي دير 0.01؟ حيتاش انت كتقلب على ان بورسونتاج و 0.01 في 100 فهي 1%. دونك انت كتقلب على البورسونتاج اللي غيكون محسوب ما بين واحد في الاول حتى 6%. في حالات ما خرجش لك محسوب ما بين 1 و 6% غادي تبقى عاوتاني غادي تبقى زيد حتى تلقى على ان 98770 محصوره ما بين دو فالور. دونك غدير 0.01 دير ايغال اند نديرو 7% 0.07 تاك ستيب يعني باش غادي تزاد في الطابلو ما بين فالور و فالور غادي نزيدو ب 0.01 بيان سور ب 1%. دونك هنا اون فا اتوندر جو ميكسكوز بور لي ترافو نديرو ايغال غنبقاو نتسنحو شويه. ها هما دابا خرجوا لنا لي فالور. ها 1% 111200 2% 170528 104017 100656 97439. هنا ستوب حنا عندنا 98770 يعني محصوره ما بين هاد لي دو فالور. دونك اون فا بوزي هاد لي دو فالور. دونك اون بوز je m'excuse. Donc on va poser f de 4% égale combien? F de 4% est égal à 100 656 et f de 6% égale à 97 000 plutôt 439 97 439. من بعد غادي دير t l'interpolation linéaire t moins 4% sur 6% moins 4% qui est égal هنا t شنو هي لا فالور اللي كتكورسبونديها هي 98770 باسكو هذا هو لوبجيكتيف ديالنا خصنا نشوفوا 98770 شحال كتعطينا في لوطو. دونك 98770 غنقسم لنا لا فالور كورسبوندونت à 4% qui est 100 656 divisé par 6% عطاتنا هي 97439. غنقسم لنا لا فالور ديال 4% qui est 100 656. من بعد ان بتي جو ديال لي مات باش انك غادي تخرج لا فالور ديال تي وخاصها تخرج لك 4.59%. Voilà, j'espère que je me suis bien fait comprendre pour la méthode et tout, et je vous souhaite une bonne journée.